عبالك c'est troisième concert qu'on fait في المغرب. لعبنا في تطوان، لعبنا في قنيطره، واليوم في جديدة، غدوه ان شاء الله في مكناس. اليوم هنا كنا نستنى في la date تاع جديدة parce que جديدة بعثوا لي بزاف les messages في la boîte ديالي في فيسبوك جام وفي انستغرام. Donc كاين des gens يتبعوا بزاف الموسيقى ديالي وحافظين، واليوم كي جيت غنيت الموسيقى غناو معايا les paroles، ça m'a vraiment touché، يعني sans arrêt حتى la fin تاع ال concert. Et puis كاين شبيبة اللي فيها يعني كاين كيما نقولوا حنايا vraiment de l'espoir dans cette jeunesse et la jeunesse algérienne et la jeunesse marocaine. Et moi j'aimerais dire que voilà, l'avenir appartient aux jeunes. Donc j'aimerais bien que voilà نكونوا قراب plus للمغرب والجزائر وتونس parce que حنا on est dans un continent qui nous lie, qui est l'Afrique، وعندنا كاع عندنا تقاليد كيف كيف، عندنا يعني احنا عندنا القناوه كاع رانا متقاربين، بصح خصنا juste هذوك الحدود اللي راهم شوية مخسرين الحالة. J'espère que un jour il y aura plus de frontières et on pourra passer le Maroc و les Marocains يجوا عندنا ان شاء الله. Généralement انا نبدا بالجزائر العاصمة. هذا العام بديت من المغرب وعندي بزاف les dates، عندي واحد 15 concerts ان شاء الله في الجزائر. Et commencer avec une énergie هكذا، j'espère que les Algériens يكونوا à la hauteur parce que واش شفت مع الشبيبة المغربية يعني حاجة راه niveau. الموسيقى الجزائرية هنا في المغرب مسموعة parce que الموسيقى الجزائرية هي في حد ذاتها موسيقى مغربية و vice versa. الموسيقى المغربية الجزائرية تسمى يفهموها les Algériens كيما يفهموها les Marocains à 100%. Donc c'est pour ça que le message يجوز و c'est ça en fait. هذا هو يعني le hic، c'est que حنا متقاربين بزاف في la culture، في الثقافة، في la façon de parler، في يعني même في التوسويس وكيف كيف. Donc راك شايف، donc je pense que c'est ça، on a les mêmes codes, les mêmes codes et ça passe, voilà. الجزائري اللي معروف اللي هو الواي واي، ممكن نشوفوا تجربه؟ الواي واي شيكي هذا خرده غير اختك. لا لا اختك، شكرا. ممكن نشوفوا انت كتغني الواي واي؟ انا ما تشوفنيش، انا نقول لك خرده تقول لي تشوفني نغني الواي واي. Non, c'est pas هذيك، c'est une musique يعني urbaine، une musique populaire mais خاطره شوية. C'est انا ولا j'aime pas parler de ce style parce que c'est pas du tout, pour moi c'est pas de la musique. شكرا.